جي مان به هجان ها تعويذي ملو تعويذ پڙهي ڪو پيارين ها منهنجي لاء تڙپي مرين ها ڪارو علم ڪئين ها جي مان به هجان ها استاد اسڪول پنهنجي ۾ پڙهايين ها جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي سبق ياد ڪرايين ها. ته ناظرين مان توهان کي ٻڌايان ته وارث ڀٽو اڄ نئين جيڪو آهي خواهش کڻي هتي اسان جي اسٽوڊيو ۾ پهتو آ هڪڙو فنڪار آ مون کي ته پهريون دفعو ئي وارث جي مان زبان مان ٻڌو آهي صوفن ابڙو. وارث ڇا معنيٰ صوفن ابڙو صاحب تان اهو ڪٿئون ٻڌو ڪٿئون. ابا صوفن ابڙو جيڪو آ ماشاء الله الله سائين ان کي خوش ڪري ڀلو فنڪار به آهي ڀلو ماڻهو به آ سريلو ماڻهو به آ. ٻين فنڪارن کان ڀلو الله سائين ان جي عزت ڪئي آهي اڃا الله سائين ان جي عزت ڪندو رب سائين ان کي اڃا خوش ڪندو اسان غريبن جون دعائون اٿس ٻيا فنڪار جيڪي به آهن معنيٰ هڪ پاسي صوفن ابڙو صاحب هڪ پاسي آ مان ٻڌو آ ته اهو ٿرڙيء جو آ اسان اسان مان پاڻ دڙي جاکريء جو آهيان هي ٿرڙيء جو آ سونواهه جو آ ابڙو صاحب آ خبر نه ٿي پئي مان سونواهه تي به ويو هوم وري خبر پئي لاڙڪاڻي آ لاڙڪاڻي به ويو هوم وري خبر پئي ڪراچيء ۾ آ شھر ڳوٺ ۾ رهندو اتي به مان ويو هوم صوفن ابڙي سان ملڻ لاء پر هن سان معنيٰ ملاقات منهنجي ناهي ٿي سگهي اڇا معنيٰ ان جو جيڪو گانو ڪڍيو اٿئي ڀئي دل ٽوڙڻ ڪيڏي سزا وا ڪيڏو يار گناهه وا دل خدا جو گهر آ جاني دل ۾ رهندو الله وا عاشق تنهنجو سليم وا کوسي جو توسان پيار آ هر ڪو گذارش اها ئي آ ته مان صوفن ابڙي سان ملڻ ٿو چاهيان ڪڏهن به پنهنجي منهنجي تر ۾ اچي ٿو ته مون غريب جي دڙي جاکريء ۾ ڪڏهن به اچي چانهه پي وڃي. اهو گانو هاڻي توهان چئي ٻڌايو ته ڏسون ته توهان پنهنجي زبان سان چئو نه ۽. جي مان به هجان ها تعويذي ملو تعويذ پڙهي ڪو پيارين ها منهنجي لاء تڙپي مرين ها ڪارو علم ڪئين ها. جي مان به هجان ها استاد اسڪول پنهنجي ۾ پڙهايان ها جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي سبق ياد ڪرايان ها. ٽڪرا ٽڪرا ٿا اچن ها بلڪل هڪڙو اهو آ ٻيو معنيٰ اهو ئي گانو آ معنيٰ ڪاٿان ٻڌل آ معنيٰ سڄو ٻڌل آ اڳئون جيڪي ٻول ٻڌايو شروع ۾ نه اهي پڙهي ٻڌايو. دل ٽوڙڻ ڪيڏي سزا وا ڪيڏو يار گناهه آ دل خدا جو گهر آ جاني دل ۾ رهندو الله آ عاشق تنهنجو سليم وا کوسي جو توسان پيار وا هر ڪو ماڻهو ائين چوي ٿو يار به تنهنجو غدار وا. جي مان به هجان ها پوليس ۾ توکي ٿاڻي پنهنجي ۾ ٻڌايان ها هٿ ڪريون هڻائي تن ۾ لاڪ به توکي ڪرايان ها.